بسم الله الرحمن الرحيم. اخواني التلاميذ، نكملوا التمرين اللي كنا بديناه من قبل. كنا خرجنا A و B و C، بقات لينا D و E و F. نعاود نقرا لا كيسيون، لا كيسيون دو كالكولي لي اكسبرسيون سويفونت اي دوني لو ريزولتا سو لا فورم دو A راسي كاري دو B، افيك A B A B اونتيير اي B لو بلي سيكون لو بلي بوتي بوسيبل. حسبنا A و B و C، دابا نكملو على D. من الأحسن نرجعو للتمارين اللي من قبل، يعني كتبوا نفس العنوان، و غادي نطلع ليكم وشوفوا الجزء الثاني. ألوغ D إيكال راسين كاري دو 12 fois racine carrée de 48 fois racine carrée de 27. إذا قلنا هاد دي خصك تكتبوها على هاد لافورم هادي A racine de B، بحيث يكون B يكون أصغر ما يمكن و A يكون عدد صحيح أن أونتيير. مزيان. إذا نذكر بطريقة اللي ما شافش الفيديو الاول، نذكر الطريقه. بحال مثلا هاد 12، هاد 12 خصنا نحاول نكتبها بهذا الشكل. تكون دابا 12 كتساوي 6 في 2 وكتساوي 4 في 3. علاش هادشي كامل؟ باش نطبق جذر A في B إيكال راسين دو A فوا راسين دو B. إذا هنا كيبقى السؤال كيطرح، واش ناخذ هذه ولا هذه؟ بحال قلتكم من قبل، ديما ديروا الذهن ديالكم. هل عندي هنا 1 2 3 4 5 6 حتى 9؟ ديما هاد 1 الكاري ديالو هو 1، 2 4 9 16 25 حتى 81. هاد 12 خاص تساوي شي واحد من هاد الأعداد اللي عنده جوج المربع ديالو فوا عدد. ألوغ هنا كنشوف 6 ما كايناش هنايا. ما كاينش شي حاجه وسط 2 كتساوي 6، ولكن 4 كاينه. 2 او كاري ايكال 4. الوغ باش ناخذ هذه ماشي هذه. اذا هنا ايكال غاسين دو 12 هي غاسين دو 4 فوا 3 فوا بنفس الطريقه غاسين كاري دو 48. عندي كاينين هنا جوج، نقدر نكتبها هي 4 في 12، ونقدر نكتبها هي 16 في 3. 6 8 40 18 3 في 1 3 4. هنا كما قلنا هنا عندي هاد 16 حتى هي كاينه هنايا، و 4 حتى هي كاينه هنا. يعني 16 عندها جوج المربع ديالها معروف هي 4، و 4 حتى هي عندها جوج المربع ديالها اللي هو 2، ولكن ما تنساوش المطلوب مني بي خصو يكون صغير. الوغ كناخذ هذه اللي فيها العدد هذا صغير. حنت هادي غادي تعطيني شنو؟ غادي تعطيني هي 2 جذر 12، وهادي غادي تعطيني هي 4 جذر 3. أنا خصني يعني هادي على الشكل A غاسين دو B، أنا خصني شكون اللي يكون فيه B صغير. ألوغ هادي فيها 3، هادي فيها B 3، وهادي فيها B هي 12. ألوغ أنا باش ناخذ اللي فيها B 3 باش يكون صغير. ألوغ هاديك قلنا 12 هي جذر 4 في 3 فوا جذر 16 فوا 3 فوا 29، ما كتساوي غير 3، ما كاينش واحد اخر، مش عدد اخر. بدل ما نطبق هادي فاهم، الوغ ايكال غاسين دو 4 فوا غاسين دو 3 فوا غاسين دو 16 فوا غاسين دو 3 فوا racine de 9 fois racine de 3 égale racine de 4 c'est 2. Alors ce n'est pas la peine de faire fois bien et bien عدد entier عدد صحيح ou جد مربع ما كنديش في بحال x. maintenant جوج fois x هي جوج x. bien
Alors 2 racine de 3 fois racine de 16, c'est 4 fois racine de 3 fois racine carrée de 9, c'est 3 fois racine de 3. Alors, égale 2 racine de 3 fois 4 racine de 3. Alors, 2 fois 4, c'est 8. Racine de 3 au carré fois 3 racine de 3. Alors, maïa, racine de 3 fois racine de 3, c'est racine de 3 au carré. Égale 8 fois racine de 3 au carré, c'est 3 fois 3 racine de 3. Alors, 3 fois 3, c'est 9. 9 fois 8, c'est 72. Alors 72 racine de 3, ou Hadidéia, sous forme de A racine de B, et B le plus petit possible qui est 3. Alors d'abord, chauffons E. Alors E égale. Moins 4 racine de 63 moins 2 racine carrée de 28 plus 2 racine carrée de 112. Alors de même façon, je vais faire la racine pour ce 3, c'est 9 fois 7. Alors moins 4 racine de 9 fois 7 moins 2 je vais lâcher ici il y a 20 ans ou il y a 7 7 20 20 7 واش عندي وهذه عندي وهذه يدينا هذه كانت مواحلين 14 ما عندهاش هذا المربع وجوج ما عندهاش ولكن 4 عندهاش المربع و7 هي كاين هنايا تحسب معايا ليا باش ندير كيف الطريقه الوغ ناخذ لها هذه 2 4 7 زائد 2 غاسين دابا هاد 112 كبيره كانت نعرفها لاحظوا معايا عندنا 7 عندنا 7 لا بد اخذ تكون 7 في شي عدد حتى ناخذ تكون عندي 7 هكذا تكون شي عدد فوا 7 هذا العدد هذا منين نجيو يعني باش نقسم 112 على 7 راه نقسم 112 على 7 ها هي 1 7 بقات لي 4 2 6 42 0 إذن 16 ألوغ بنفس الطريقة دايما نطبقو على القاعدية ألوغ إيكال موان 4 غاسين دو 9 فوا غاسين دو 7 موان 2 غاسين دو 4 fois racine de 7 plus 2 racine de 16 fois racine de 7 égale moins 4 racine de 9 c'est 3 fois racine de 7 donc il y a 3 racine de 7 moins 2 fois racine de 4 c'est 2 racine de 7 plus 2 fois racine de 16, c'est 4, racine de 7, égale, moins 4 fois 3, c'est moins 12, racine de 7, 2 fois 2, c'est 4, racine de 7, plus 2 fois 4, c'est 8, racine de 7, égale,
moins 12, racine de 7, moins 4, racine de 7, c'est moins 16, racine de 7, plus 8, c'est moins 8, racine de 7, alors sous la forme de A, racine de P, A, c'est un entier, Awa, moins 8, c'est un entier, ou le B, Awa, le plus petit possible. Alors, d'abord, je fais la dernière expression, c'est F. Alors, F égale racine de 90. Alors, F égale racine 90 fois racine de 160 fois racine de 40. Alors, égal. كان ديون هذه 90 واضحه ليا ولكن 60 كتبان لي واضحه ليا بحال اللي نقولوا 16 في 10 40 هي 8 40 8 في 5 الو 90 تكون هي 9 و 10 و 116 تكون هي 16 160 هي 16 فوا 10 و 40 تكون هي 4 فوا 10 الوغ 9 عندها غاسين كاري هي 3 16 عندها غاسين كاري هي 4 و 4 عندها غاسين كاري هي 2 طبيعة الحال هذا 40 حتى هي كتساوي ان حتى 8 في 5 ولكن 8 في 5 هاد 8 ما عندهاش المربع و 5 ما عندهاش يعني هذه ما خدامش ليا 9 في 10 حتى هي 45 في 2 ولكن ما عطيني والو 45 ما عندهاش المربع و 2 ما عندهاش هذا علاش خليت هاد العدد اللي فيهم 10 Alors, on a dit racine carrée fois racine carrée fois racine carrée. Mais dites-vous, alors, réactif, décomposé avec des facteurs, 9 fois 10, 160 aussi, et 40, 9 à taille. Alors, égal, racine de 9 fois racine de 10, racine de A fois B, égal racine de A, fois racine de B, alors fois racine de 16, fois racine de 10, fois racine de 4, fois racine de 10, égale racine de 9, c'est 3, racine de 10, racine de 16, il y a 4, racine de 10, fois, racine de 4, c'est 2, racine de 10. Bien. 3 fois 4, c'est 12. Racine de 10 fois racine de 10, c'est racine de 10 au carré. Fois 2 racine de 10, égale 12 fois racine de 10 au carré, c'est 10. Fois 2 racine de 10 égale 12 fois 2 c'est 24 fois 10 c'est 240 racine de 10 il y a sous la forme de A racine de B tel que B si A représente 240 et B représente 10 qui est le plus petit possible quand on est contre nous استفدتوا في هذا التمرين الاول اللي دوزناه ولا الجزء الثاني الجزء الاول شوفوها اللي ما لقاش شوفوا اسفل الفيديو انا حط تما اللين ديالو باش تتبعوا مزيان والسلام عليكم